لتي، جيئي شاهه سچل سامي جي ٻولي. نئون نياپو پروگرام سان مان وينا شرنگي اوهان جي خدمت ۾ حاضر آهيان. سدا حيات شاعر پرسرام زيارتيا جو خاص پروگرام پيش ڪري رهيا آهيون. شاد رهين آباد رهين. هي عنوان اسان انهن جي شاعريء مان ئي چونڊيو آهي. ماسٽر چندر جا فرزند ڳائيندڙ فنڪار مهيش چندر، ماسٽر چندر ۽ ضياء جي پاڻ ۾ سنگيت جي رشتي کي بيان ڪندي ڪجهه غزل جا بند اهي پيش ڪري رهيا آهن. ان کان سواء پرسرام ضياء جو پوٽو دليپ سچانند ضياء جيڪي آهن انهن به انهن جي شاعريء تي ۽ ڪجهه ياديون اسان سان ونڊيون آهن سي اڄ جي پروگرام ۾ اسان شامل ڪيون آهن. پرسرام ضياء تي الهاس نگر ۾ هڪڙو روڊ جيڪو آهي انهن جي نالي تي رکيو ويو آهي ۽ ان کان علاوه سائين روچل داس جن ڪوي رانجهن ۽ پرسرام ضياء انهن جا گرو ها. ته ٻئي گرو ڀائي جيڪي ها اسان رانجهن تي ڪلان جيڪو خاص پروگرام توهان جي خدمت ۾ اڳي پيش ڪيوسين ۽ هينئر پرسرام ضياء تي پيش ڪري رهيا آهيون ته پيش آهي پروگرام شاد رهين آباد رهين. دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان بازار محبت ۾ طلبگار کي ڳوليان بازار محبت ۾ طلبگار کي ڳوليان دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان. قيمت آ منهنجي دل جي فقط پيار محبت. سستو ئي آهي سودو ناهي زر جي ضرورت. سستو ئي آهي سودو ناهي زر جي ضرورت. هاء هاء بس گهرجي وفا ٿي ٿو وفادار کي ڳوليان. دل آهي هٿن ۾ ٿو طلبگار کي ڳوليان. اڄ نوان نغما نون سازن تي ڳايون ٿا اسين، سر نوان ڇيڙي نيون ڳالهيون ٻڌايون ٿا اسين. شاد رهين آباد رهين پروگرام سان مان مينا شرنگي اوهان جي خدمت ۾ حاضر آهيان. سدا حيات پرسرام ضياء جي فن، شخصيت ۽ نغمن جي سهاني سفر جو ذڪر ڪنداسين. يارهين جولاء سال 1911 تي ٽنڊي آدم ۾ سندن جنم ٿيو ۽ اٺاويهين آڪٽوبر سال 1958 ۾ هن فاني جهان کي الوداع ڪيو. پورو نالو پرسرام هيرانند سچاننداڻي ۽ ورهاڱي بعد سنڌين جي ريفيوجي جي بستي الهاس نگر ۾ اچي رهيا. سنڌو ايڊيوڪيشن سوسائٽي جي ڪئمپن ۾ هلندڙ اسڪولن ۾ سنڌي نظم پاڙهڻ لاء استاد به مقرر ٿيا ۽ سنڌ جي ۾ اتي جيڪو آهي پريس ۾ ڪمپازيٽر جو ڪم ڪندا ها. ضياء جون رچنائون سنڌ جي مختلف مئگزينن ۾ ڇپجنديون رهيون. ورهاڱي بعد ريفيوجيز ڪئمپ جي پيڙا دائڪ زندگي تي غزل جي هڪ بند ۾ فرمائن ٿا، بلبل جا ٻڌي نغما جهلي دل نه سگهان، بلبل جا ٻڌي نغما جهلي دل نه سگهان، تڏهن ٿو غزل درد جا ڳايان مان وڻن ۾. ننڍپڻ کان ئي بيت لکڻ جو شوق انهن کي هو. ۽ ڀٽ شاهه تي پنهنجي جذبن جو هن طرح ضياء اظهار ڪيو آهي، ڀاڳ ان ڀٽ جا ڀلا، جنهن کي وسايو ڀٽ ڌڻي، ذري ذري کي سگهن سان سجايو ڀٽ ڌڻي. ضياء وڏي تعداد ۾ جيڪي آهن فلمي ۽ غير فلمي گيت، غزل قلمبند ڪيا ۽ هر فنڪار ضياء جي شاعري کي سرن ۾ سجايو آهي. ڏات ڌڻي ضياء جي تخليقي سرمائي جو اسين ذڪر ڪنداسين. باغ بهار، ٻارن جا گيت، آلاپ ضياء ۽ پيغام ضياء، گيت غزل، بيشمار گيت سنگيت سمراٽ ماسٽر چندر انهن جا ڳاتا آهن. ماسٽر چندر سان انهن جي سيڻپي به هئي. ضياء جي ڌيء گوپي جي شادي ماسٽر چندر جي فرزند گوپ چندر سان ٿي ۽ ماسٽر چندر جي آواز ۾ ضياء جا گيت هر هڪ جي لبن تي رقص ڪن ٿا. جيئن دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان يا دل هن جي ۽ منهنجي هڪ آ. اهڙي طريقي سان ٻيا به ڪيترا جيڪي آهن سي انهن جا گيت انهن ڳاتا آهن، سهڻا اکين کي جهل تون، ڪبوتر ڪبوتر، تنهنجي شهر ۾ آيس قسمت سان. قيمت آ منهنجي دل جي فقط پيار محبت، سستو آ سودو ناهي زر جي ضرورت. بس گهرجي وفا ٿي وفادار کي ڳوليان، دل آهي هٿن ۾ ٿو خريدار کي ڳوليان. ضياء جي پٽ شري نارائڻ داس پرسرام ضياء عنوان سان ٽماهي ادبي رسالو به ڪڍيو. ضياء جو پوٽو دليپ نارائڻ داس سچاننداڻي جو خود به سٺو شاعر آهي، تنهن نئون نياپو جي لاء جيڪو آهي ادب جي حوالي سان پنهنجا تاثرات شيئر ڪيا آهن، سي اسان هن پروگرام تحت اوهان سان ونڊينداسين. ان کان پهرين. مهيش چندر، ماسٽر چندر جي فرزند ضياء ۽ ماسٽر چندر جي رشتن جو ذڪر ڪندي پنهنجي سريلي آواز ۾ ضياء جي غزل جا بند پيش ڪندي کين ياد ڪيو آهي. مان توهان کي صرف هڪڙي ڳالهه ٻڌائيندس، ماسٽر چندر ۽ پرسرام ضياء جي جوڙي سنڌ ۾ بيحد مشهور هئي، توهان کي خبر هوندي. سوين گانا انهن ريڪارڊ ڪيا ۽ سي اڄ به انهن جا ڪيترا گانا ٽين ايجرس ۽ سڀ سنڌ يا هند ۾ ڳائي رهيا آهن. هڪ ڪافي مون کي ياد اچي رهي آهي، غزل آهي. ڪليجو منهنجو هجي ۽ نگاهه يار هجي، ڇٽي جي تير ته سيني کان آر پار هجي، ڇٽي جي تير ته سيني کان آر پار هجي. اها ئي طالب ديدار جي تمنا، نگاهون منهنجون هجن ۽ جمال يار هجي، نگاهون منهنجون هجن ۽ جمال يار هجي. مقطع آهي. اچي مزو ٿو ضياء، اچي مزو ٿو ضياء، اهڙو انتظاريء ۾ خدا ڪري ته سلامت سو انتظار هجي، خدا ڪري ته سلامت سو انتظار هجي. ڪليجو منهنجو هجي، نگاهه يار هجي، ڪليجو منهنجو هجي ۽ نگاهه يار هجي، ڇٽي جي تير ته سيني کان آر پار هجي، ڇٽي جي تير ته سيني کان آر پار هجي. هاء هاء هاء. سدا حيات شاعر شري پرسرام ضياء صاحب. مان دليپ نارائڻداس سچاننداڻي، پرسرام ضياء صاحب جن جو پوٽو، سهه پريوار شڪر گذار آهيان ڀيڻ وينا شرنگي جو، جو ضياء صاحب جي جنم دن جي اپلڪش ۾ هن ڀيڻ هڪ ننڍي ڊاڪيومينٽري ٺاهڻ لاء همت ڏيکاري آهي، جنهن لاء کيس ڪوٽي ڪوٽي پرڻام. ضياء صاحب هڪ اوچ ڪوٽيء جو شاعر هو. هن صاحب سماج جي هر هڪ ورڳ ۽ هر هڪ پهلوء تي پنهنجون شاعريون پيش ڪيون. ضياء صاحب جي لکيل پرارٿنا، تون سخي آهين سٻاجهو، در اٿم تنهنجو جهليو، هاڪ تنهنجيء کي ٻڌي مان دور کان آهيان هليو. اڪثر سنڌ ۽ هند ۾ هر هڪ اسڪول ۾ ڳائي ويندي هئي، جيڪا عوام ۾ پڻ لوڪپريه آهي. ضياء صاحب هڪ دورانديش شاعر هو. اٽڪل ست ڏهاڪا اڳ ۾ اڄ جي هن دور جا پرون ضياء صاحب کي پئجي ويا هئا، تڏهن هن صاحب رچنا ۾ پرڀو پرماتما کي ٻاڏائيندي هڪ رچنا لکي، اها آهي، ڪٿي آهين ٻڌاء پرماتما، تنهنجي دنيا ڪيو بيزار آ، ظلم انسان جو انسان تي، ڪيڏو ڌرتيء تي اتياچار آ. ڪوڙ ڪپٽ ڪنياء وڌي ويو، ڌوڪي دلبي وارا زور، جڳ جي هن ڦلواريء اندر، ڪانء وڻن ٿا وڻي نه مور. سنڌي ٻوليء جي آئيندي بابت به شاهه سان سپني ۾ ڳالهيون ڪندي هڪ رچنا ۾ ضياء صاحب ٻوليء جو ذڪر ڪيو آهي. ضياء صاحب هونء ته آشاوادي شاعر هو. هن صاحب هڪ رچنا ۾ پنهنجي آشا ڏيکاريندي ٻڌايو آهي ته تدبير سان تنهنجي لکيل تقدير کي مٽائي ٿو سگهان. پر ٻئي طرف ساهتيه اڪاڊمي پاران ضياء صاحب جي رچنائن جو مجموعو ڇپيل آهي، جنهن ۾ شري صاحب ٻيجاڻيء پنهنجي مهاڳ ۾ لکيو آهي ته ضياء صاحب هڪ عاشق مزاج شاعر هو ۽ هن جو عاشقيء ۾ دل لڳل هئي، پر عاشقيء ۾ ائين محسوس ٿئي ٿو ته هن صاحب کي ڪٿي نه ڪٿي ڪا نراسائي ضرور ملي. ضياء صاحب سنڌ ۾ قلم جي قافلي کي هلائيندي سنڌين جي ڀاونائن کي جهنجهوڙيندي ائين محسوس ڪيو ته سنڌين ۾ ڌرم ڏانهن پڻ ڏاڍي روچي آهي پر جيئن ته سنڌيء ۾ ڪي ڌارمڪ گرنٿ موجود ڪونه هئا ته ضياء صاحب سکمني صاحب جيڪا گرمکيء ۾ لکيل آهي، ان جو انواد سنڌي ٻوليء ۾ ڪري عوام کي هڪ تمام سٺي سهڻي سوغات ڏني، جيڪا اڳتي هلي ڪري اسان جي سنڌين جي ڪوئل ڀيڻ ڀڳونتي ناواڻي پنهنجي مڌر آواز ۾ ان سي ڊي ان کي سي ڊيء جو روپ ڏئي ڪري عوام کي هڪ سوغات ڏني، جيڪا اڄ به هر هڪ سنڌيء جي گهر ۾ نت نيم سان ٻڌي ويندي آهي. ان کان سواء جپجي صاحب، نائميلي جا سلوڪ، شريمد ڀڳوت گيتا جيڪا سنسڪرت ۾ لکيل هئي، ان جو پڻ سنڌي ٻوليء ۾ انواد ڪيو ۽ جنهن کي ضياء صاحب جا روحاني رهبر سائين روچلداس صاحب انهن جي نياڻي شري عالم چنداڻي پنهنجي مڌر آواز ۾ پيش ڪيو. وطن جي ورهاڱي جو ضياء صاحب جي دل تي تمام گهرو اثر ٿيو، جنهن جو درد سنڌي فلم اباڻا جي لاء لکيل گيت مان محسوس ڪجي ٿو. وطن کان جدا ٿي، وطن کان جدا ٿي، لڏيندا وڃن ٿا، پکي باغ پنهنجو ڇڏيندا وڃن ٿا، پکي باغ پنهنجو ڇڏيندا وڃن ٿا. هاء هاء پکا پراڻا، هاء هاء وطن جا ٿاڻا، هاء هاء مٺا ٻارا، هاء هاء پکا پراڻا، هاء هاء وطن جا ٿاڻا، هاء هاء مٺا ٻارا. وڃن ٿا، وڃن ٿا، اداسي وڃن ٿا، وڃن ٿا، وڃن ٿا. وطن کي ڇڏيندا، ڇڏي ساڌ سوڪي وڃن ٿا لڏيندا. اميدون سڀئي وڃن ٿا پليندا، الله ڄاڻي آخري ڪڏهن ميل ٿيندا. وطن کان جدا ٿي لڏيندا وڃن ٿا ير پکي باغ پنهنجو ڇڏيندا وڃن ٿا او ڇڏيندا وڃن ٿا. هي هي پکا پراڻا هي هي وطن جا ٿاڻا هي هي مٺا ٻارا هي هي پکا پراڻا. نه تارا، هاء هاء مٺا ٻارا. ڇڏي قطب بي دل ۽ بي ڪس جا ديرا، ڇڏي شاهه سوامي دلپت جا ديرا، جرادن کان اڄ دور ٿيندا وڃن ٿا، او پکي باغ پنهنجو ڇڏيندا وڃن ٿا، ير ڇڏيندا وڃن ٿا. هاء هاء پڪا پراڻا، هاء هاء وطن جا ڪاڻا، هاء هاء مٺا ٻارا، هاء هاء پڪا پراڻا، هاء هاء وطن جا ڪاڻا، هاء هاء مٺا ٻارا. ضياء کي مختلف شاعرن جي رهنمائي ۽ صحبت به نصيب ٿي. ٽنڊي آدم جي استاد عطا محمد عطا جي رهنمائي دوران ضياء جو تخلص رنجوڙ هو. دادا دکايل پرسي تخلص جي صلاح ڏني. ضياء کي محمد ابراهيم خليل، ليکراج عزيز، هرومل سدارنگاڻي جي به رهنمائي ملي. هڪ ڏهاڙي استاد شاعر شيخ مراد علي ڪاظم رنجوڙ تخلص بدلائي ضياء رکيو. تصويري احساس ڪتاب جي شروع ۾ شمس الماء دائود پوٽو لکيو آهي، ضياء جو شعر جديد نموني جو جذباتي ۽ وجداني آهي. ان ۾ سمايل خيال شاعر جي احساس دل جو آئينو آهي. 1945 ۾ پرسرام ضياء شاعري جي مجموعي جو دستخط سنڌي ادبي بورڊ کي سبمٽ ڪئي، جنهن کي انعام سان نوازيو ويو. اها مينيوسڪرپٽ سنڌي ادبي بورڊ وٽ اگر محفوظ آهي ته بورڊ جي چيئرمين ۽ بورڊ جي ميمبرن کي عرض آهي ته انعام يافته دستخط ڇپائي ادبي سوکڙي عام کي پيش ڪن. ضياء سنڌ ۾ مشاعرن ۾ به شرڪت ڪئي. پنهنجي هڪ گيت ۾ فرمائن ٿا، جيئري ڪري نه قدر ڪوئي شعر جو کڻي، مرندس ڪندا پوء پاڻهي منهنجي سخن کي ياد. ضياء جي زندگي جستجو واري رهي. His master voice ۽ Columbia company ۾ گيتڪار طور انهن گيت لکيا. هزار کان مٿي سندس گيت لکيل آهن. سدا حيات شاعر پرسرام ضياء جيڪو آهي، ڀڳوت گيتا، جپ صاحب، سکمني صاحب جو سنڌيء ۾ ترجمو ڪري وڏا وڙ ڪيا. سي ايڇ آتما، چندرو آتما، هند سنڌ جي ننڍي وڏي فنڪار سندس گيت ڳاتا آهن. ڀڳونتي ناواڻي جي آواز ۾ ٽپالي گهوٽ جو خط ڏيکار وڏي تعداد ۾ ان جون ريڊيو تي فرمائشون اينديون هيون. سندس ٻيو مقبول گيت جنهن عام ۽ خاص جي دلين ۾ جاء جوڙي سو هو، سڄي عمر گذري نه رب ياد آيم، نه مندر وسايم، نه مسجد وسايم. مهيش چندر سندن غزل خوبصورت انداز ۾ ڳاتا آهن. هڪڙو غزل آهي، شمع وانگر ڪو جلي رات گذاري ته سهي، سوز ڪنهن جي ۾ سحر تائين ڪو گهاري ته سهي. ان کان علاوه گوپچندر ۽ آرتي راج به سرن سان سجايا آهن. ضياء جا فلم اباڻا، لاڏلي، جهوليلال، انصاف ڪٿي آ، راء ڏياچ جي ڪيترن گيتن عام ۽ خاص جي دلين ۾ جاء جوڙي. فلم اباڻا جا گيت بيحد مقبول ٿيا. هيڏي هيڏي ته نهار، ڪانگا ڏجانء پرين کي پيغام ويندي ويندي، پکي باغ پنهنجو ڇڏيندا وڃن ٿا. وفات کان پهرين ضياء مشاعري ۾ جيڪو ڪلام پيش ڪري داد حاصل ڪيو، تنهن شعر ۽ هولي جي خوبصورت گيت سان نئون نياپو پروگرام کي الوداع ڪندي مان وينا شرنگي ايندڙ پروگرام تائين اوهان کان اجازت وٺي رهي آهيان. جي اکڙيون ڪين اٽڪن ها ته پيدا پيار ڇو ٿئي ها. رهن خاموش ها نظرون ته هي آزار ڇو ٿئي ها. ساٿ سلامت. هولي آئي ري آئي ري هولي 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 آئي ري آئي ري هولي هولي. هاڻي ڀڄي ڪاري هلي ڀڄي ڪنجي اري چڪني جي چولي. هولي آئي ري آئي ري هولي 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 آئي ري آئي ري هولي هولي. دل کسڻ وارا ڏسو ڪيئن دل کسيندا ٿا وڃن. دل کسڻ وارا ڏسو ڪيئن دل کسيندا ٿا وڃن. اري ڪيئن روڪا ڇوڪرا گستاخ ٿيندا ٿا وڃن. واٽ ويندي ماري ٿي دل قيد ڪري ٿي حسن وارن جي ٽولي ري. يارو واٽ ويندي ماري ٿي دل قيد اتاري ٿي حسن وارن جي ٽولي ري. هولي آئي هولي آئي هولي.